اني حق الموضوع اللي هو الاقتراح اللي تقدم فيه النائب نبيل الفضل ومجموعة من النواب، وانا بامانه اعتقد بان من وقع على هذا الاقتراح لم يقرا هذا الاقتراح، بخلاف النائب نبيل الفضل اللي هو قدمه.